ناظرين فقيرآباد ۾ خوراڪ کاتي جي نااهلي سبب لکين روپين جي ڪڻڪ کليل آسمان هيٺ رکيل هجڻ ڪري سڙي وئي. رپورٽ پيار علي مهر موجب فقيرآباد ۾ فوڊ انتظاميا جي نااهلي سبب آسمان هيٺ رکيل ڪڻڪ جون لکين روپين جي ماليت جون سوين ٻوريون سڙي خاڪ ٿي ويون آهن. ذريعن موجب فوڊ انسپيڪٽر مبين انڙ جي غفلت سبب فوڊ گودام ۾ پيل سوين ٻوريون اس ۾ سڙي تباهه ٿي ويون. فوڊ گودام ۾ پيل ڪڻڪ خراب ٿيڻ تي ساڃاهه وندن ۾ سخت ڪاوڙ جي لهر ڇانيل آهي. شهرين جو چوڻ آهي ته هڪ طرف ته سنڌ جي عوام کي اٽي لپ لا لاش ملي رهيا آهن ته ٻئي طرف فقير آباد جي فوڊ گودام تي ڪڻڪ خراب پئي ٿئي جيڪا انتظاميا جي نااهلي آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 033370788 6, 033370251 6, Talib Hussain 03171310960।